عليڪم سيٺ ڌنو ڌوٻي. وعليڪم سلام وعليڪم سلام. هاڻي چانهه جي تڪليف نه ڪجو. توهان آهيو سکي ماڻهو. پوء مڙئي زوري چانهه پياريندا آهيو. اهو فڪر نه ڪر اهو فڪر نه ڪر. اڳ ۾ توکي ڪڏهن چانهه پياري آهي جو هاڻي وري پياريندومانء. صاحب، ٻاهر جمن، عيدن، گونگو، ڪوڪو ڪونڊائي ۽ الائي ٻيا ڪيترا اڃا ٻاهر ويٺا آهن سائين. انهي سڀني کي ٿو چوان، سيٺ ڌنو چيو آ، اچو سڀ اچي چانهه پيئو اندر. نه نه سپاهي سومر، اهڙي غلطي نه ڪجان. نه يار، مان توهان کي چانهه پياريان ٿو، رڳو گلو اچي. سيٺ صاحب، گلو الائي ڪڏهن ايندو؟ پوء ڀلا مان وڃي وٺي اچانس. ترس عيسيٰ ترس، گلو اچي ويندو، تڪڙ نه ڪر. مهرباني صوبيدار سوتلي، وڏي خرچ کان بچائي وڌي. اي حوالو، فون تي ڪجهه چوين پيو. فون تي؟ ها ها، او سيٺياڻي اغوا ٿي وئي آ. مبارڪ ٿي، مبارڪ اٿئي. ڏاڍي ڏک جي خبر آ. منهنجو مطلب ته ڏک جي خبر آ، ڏک جي. چلڪڻيء ڏانهن دودي ڌاڙيل جي فون آئي آ. ڌاڙيلن 15 لک ڀنگ گهريو آ. بس 15 لک؟ اهي ٿورڙا ناهن. اهي تو لاء مون لاء ٿورڙا آهن، پر هنن لاء گهڻا آهن. پوء ڇا ڪجي؟ تون دودي ڌاڙيل سان رابطو ڪر ۽ چويس ته پوڙهي مائي آ. مري پئي ته خون ڳچيء ۾ پوندي، ان ڪري 5 لک وٺ، جان ڇڏ، باقي بچا 10 لک. پاڻ ۾ اڌو اڌ ڪنداسين. ڳالهه ته ڏاڍي ڀلي آ. ها سائين بلڪل ڀلي آ. جي چانهه پياري ته ٺيڪ آ، نه ته پوء اسان هلون. ويهو ته پنهنجو تڏو اٿو، جي وڃو ته سج وڏو اٿو. ابا عيسيٰ! صاحب خالي آهن کيسا. پوء اچو ته هلون. هلو ٿا هلو. منهنجو نالو به ڌنو ڌوٻي اٿو. اهڙي هڻندوسانو گهوٻي جو گهر به هٿ ڪونه ايندو. ها. تڏهن ئي تنهنجي پيار ۾ منتال مولائيء جا ڪلام پي ڳائي. هوء ڪير اهي يار؟ نالو ته ٻڌاء. نالو اٿس يا نه؟ نالو اٿس سوڍي. توکي سوڍيء سلام ڏنا آهن. نه کپن، نه کپن، نه کپن سوڍي جا سلام. پري ڪر، پري ڪر مون کان سوڍي جا سلام. مون کي سوڍي جو سون به نه کپي. اڙي سوڍيء توڏي سلام موڪليا آهن، ڪو نانگ ڪونه موڪليو اٿئي. خير، ڪٿي چور سڃا، ڪٿي ڍور سڃا. هو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.